أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن پەيغەمبەر كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭكى بىرىنچى قىسمى، ئەقىدە قىسمىنىڭكى 18-دەرسىنى ئوقۇيمىز. يەنە ۋەسۋەسە ھەققىدە بولىدۇ بۈگۈنكى دەرسىمىز. يەنە مۇشۇ ئەقىدە قىسمىنىڭكى 51، 52، 53-ھەدىسلىرىنى ئوقۇپ ئۆتىمىز. ئەمدى ۋەسۋەسە بۇ ئالاھىدە مۇشۇ شەيتاننىڭ ئىنساننىڭ قەلبىگە سالغان ھەر خىل خىياللىرىنى كۆرسىتىپ بېرىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە، يەنە قۇرئانى كەرىمنىڭ 114-سۈرىسى بولغان سۈرە ناستا بۇ ۋەسۋەسە كەلىمىسى ئالاھىدە تىلغا ئۆتۈلگەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، أستعيذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىز ئىنسانلارنىڭ قەلبىگە ۋەسۋەسە سالىدىغان جىن ۋە ئىنسانلاردىن ئىبارەت بۇ ئىككى تۈردىن شەكىللەنگەن ۋەسۋەسە قىلغۇچى، ئىنسان بىخەۋەر قالغان چاغدا، ئىنسان ئاللاھنى ئەسلەشتىن غەپلەتتە قالغاندا قەلبىگە ۋەسۋەسە قىلىدىغان، ئاللاھنى ئەسلىگەندە ئۆزى دەرھال يوشۇرۇنىدىغان مۇشۇنداق شەيتاننىڭ زەرەرلىرىدىن، ئالەم، ئىنسانلارنىڭ پەرۋەردىگارى، ئىنسانلارنىڭ پادىشاھسى، ئىنسانلارنىڭ ئىلاھى بولغان ئاللاھقا سېغىنىمەن، سېغىنىمەن دەڭ، دەپ ئالاھىدە كۆرسەتمە بەرگەن. يەنى مۇشۇ ئايەتى كەرىمدە، مۇشۇ سۈرىدە ۋەسۋەسە سۆزى ئالاھىدە تىلغا ئۆتۈلگەن. يەنى ۋەسۋەسە بۇ شەيتاننىڭ ئىسمىنىمۇ ۋەسۋاس دەپ ئاتالغان. يەنى ۋەسۋەسە ئىنسانلارنىڭ قەلبىگە سالىدىغان شەيتاننىڭ بىر خىل ئوي خىيالى بولۇپ، شەيتان بۇ ئىنسانغا بۇنى قانداق چاغدا سالىدۇ، قانداق چاغدا توختايدۇ دېگەندە، يەنى ۋەسۋەسە ئىنسان ئاللانى ئەسلەشتىن غەپلەتتە قالغان چاغدا شەيتان ئىنساننىڭ قەلبىگە بۇ خىل يامان ھەر خىل غەرەزلەرنى، ھەر خىل يامان تۇيغۇلارنى مەيدانغا كەلتۈرىدۇ. ئەمما ئاللانى ئەسلىگەن چاغدا يوشۇرۇنىدۇ. شۇڭا ئەل ۋەسۋاس، يەنى ئىنسان غەپلەتتىن قالغان چاغ، غەپلەتتە قالغاندا، ئاللانى ئەسلەشتىن سەل غەپلەتتە قالغان چاغدا ۋەسۋەسە قىلغۇچى يامان خىياللارنى قەلبىگە سالغۇچى. ئەل خەنناس بولسا ئاللانى ئەسلىگەن چاغدا يوشۇرۇنغۇچى دېگەن مەزمۇننى بىلدۈرىدۇ. شۇڭا شەيتان داۋاملىق ئادەمنىڭ قەلبىدە تۇرۇپ، ئىنسانغا ھەر خىل يامان غەرەزلەرنى سالىدۇ. ئىنسان خۇشال بولغاندىمۇ ۋەسۋەسە قىلىدۇ، ئۇ قايغۇرغاندىمۇ ۋەسۋەسە قىلىدۇ. يەنى ئۇ ئىنسان ئاللانى ئەسلەشتىن شۇنداق غەپلەتتە قالىدىكەن، مەيلى خۇشاللىق بىلەن بولسۇن ياكى قايغۇ بىلەن بولسۇن، ئۇ چوقۇم ۋەسۋەسە قىلىدۇ. يامان تۇيغۇ خىياللارنى سالىدۇ، ھەر خىل ئويلارنى سالىدۇ. ئىنسان ئۆزىدىن ئۆزىگە گەپ قىلىدىغان بىر ھالەت، يەنى ئۆز كۆڭلىدە نەپسى ئۆزىگە ئۆزى پىكىر قىلىدىغان، ئاشۇنداق يامان گەپلەر، ئوي، ئىشلارنى ئويلايدىغان ياكى شۇنى سۆزلەيدىغان ھالەتكە كەلتۈرىدۇ. ئەمما ئاللانى ئەسلىگەن ھامان ئۇ خەنناس، يەنى دەرھال ئۇ يوشۇرۇنىدۇ. دېمەك، بۇ ھېلىقى شەيتاننىڭ بۇ ۋەسۋەسىدىن ئىنسان بۇنىڭدىن خالىي بولاپ بولالمايدۇ. داۋاملىق بۇ ئىنسانغا بۇ ھېلىقى ئاشۇنداق شەيتان داۋاملىق ۋەسۋەسە قىلىپ تۇرىدۇ. بۇنىڭ ۋەزىپىسى شۇ، بۇنىڭ قىلىدىغان خىزمىتى شۇ، داۋاملىق مۇشۇ ئىشلار بىلەن بولىدۇ. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسان بۇنىڭدىن خالىي بولالمىغاچقا، بۇنى ھېلىقى ئىنساندا سادىر بولاپ قالىدىغان ئىش بولغاچقا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ھەقتە دەيدۇكى، لا يكلف الله نفسا إلا وسعها. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر ئىنساننى، يەنى ئىنساننىڭ تاقىتىدە يوق ئىشقا تەكلىپ قىلمايدۇ. يەنى ئىنسان تاقىتىدىن يۇقىرى بىر ئىشقا ئاللا ئىنساننى تەكلىپ قىلمايدۇ. نېمىشقا؟ مانا بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۆزىنىڭ مەخلۇقاتلىرىغا مەرھەمەت قىلغانلىقى، كۆيۈنگەنلىكى، ئۇلارغا ئېھسان قىلغانلىقىنىڭ نۇقتىسىدىن شۇڭا تاقىتى يوق ئىشقا ئاللا ئىنساننى تەكلىپ قىلمىغان. ئاللا ئىنساندىن ھېساب، قىيامەت كۈنى ھېساب ئالغاندا، سوراق-سوئال قىلغاندىمۇ، ئىنسان ئۇنى چېكىندۈرۈشكە، مۇداپىئە قىلىشقا قۇربىتى يېتىدىغان، ئىگە بولالايدىغان ئىشلارنى قىلمىغانلىق نۇقتىسىدىن جازالايدۇ، جازالاش لازىم كەلگەندە. ئەمما ئۇنى دەپئى قىلىش مۇمكىن بولمايدىغان، مەسىلەن، مۇشۇ شەيتاننىڭكى ۋەسۋەسىلىرىدىن، شەيتاننىڭ قەلبكە ھەر خىل يامان خىياللارنى سېلىش ئارقىلىق ئىنساننىڭ قەلبىدە ھەر خىل ۋەسۋەسىلەرنىڭ پەيدا بولۇشىدىن ئىبارەت چېكىندۈرۈش مۇمكىن بولمايدىغان ئىشنى توغرىسىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنساننى بۇ قەلبىڭدە بۇنداق خىيال بولاپتۇ، مۇنداق بىر تۇيغۇ سەندە بولاپتۇ ياكى مۇنداق ئۆز-ئۆزۈڭگە مۇنداق قەلبىڭدە سۆزلەپسە، كۆڭلۈڭدە سۆزلەپسە دەپ، بۇنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېمىشقا قەلبىڭدە مۇشۇنداق قىلدىڭ دەپ، بۇنىڭغا قارىتا جازالىمايدۇ. چۈنكى مۇشۇنداق يامان خىياللارنىڭ شەيتان تەرىپىدىن قەلبىگە كەلگەندە، ئىنساننىڭ مۇشۇ يامان خىيال، يامان ئاشۇ ئوي تۇيغۇلارنى يامان كۆرگەنلىكى ئىنساننىڭكىدا ئىماننىڭ بارلىقىدىن، يەنە بۇ ھەقىقىي ئىماننىڭ جۈملىسىدىن بولغاچقا، ئاللا بۇنىڭغا ئىنساننى تەكلىپ قىلمايدۇ. ئەمدى بۇ ھەقتە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ ۋەسۋەسە ھەققىدە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىنى كۆرۈپ ئۆتىمىز. عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال: إن الله تجاوز عن أمتي ما حدثت به أنفسها ما لم تعلم أو تتكلم. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: ئاللا ھەق سۇبھانەھۇ ۋە تائالا مېنىڭ ئۈممىتىمدىن، ئۈممىتىم قەلبلىرىدە، كۆڭۈللىرىدە پەيدا قىلغان، سۆزلىگەن، مانا قەلبلىرىدە پەيدا قىلغان نەرسىنى ئۆتۈۋەتتى. ئۇ ئۈممىتىم ئۇنىڭغا ئەمەل قىلمىغان بولسا، ياكى ئۇنى ئېغىزدا سۆزلەپ يۈرمىگەن بولسا، ئۇ قەلبىدە پەيدا قىلغىنىنى، ئۈممەت ئۆزى قەلبىدە پەيدا قىلغىنىدىن ئاللا تائالا ئۆتۈۋەتتى، دېگەن. يەنە بىر ھەدىستە، يەنە ئەبى ھۇرەيرەدىن رىۋايەت قىلىنغان ھەدىستە، عن أبي هريرة قال: جاء ناس من أصحاب النبي صلى الله عليه وسلم فسألوه: إنا نجد في أنفسنا ما يتعاظم أحدنا أن يتكلم به. قال: وقد وجدتموه؟ قالوا: نعم. قال: ذاك صريح الإيمان. ئەبى ھۇرەيرەدىن رىۋايەت قىلىنىدۇكى، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دېگەن: پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ساھابىلىرىدىن نۇرغۇن ئىنسانلار كېلىپ، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مۇنداق دەپ سورىغان: يا رەسۇلۇللا، بىز قەلبلىرىمىزدە، كۆڭۈللىرىمىزدە ئۇنى سۆزلەشنى ئىنتايىن ئېغىر گۇناھ ھېس قىلىدىغان، بەك قەبىھ ئىش ھېس قىلىدىغان بەزى نەرسىلەرنى قەلبلىرىمىزدە ھېس قىلىۋاتىمىز، تۇيۇۋاتىمىز دېگەن چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، قال: قد وجدتموه. يەنى مۇشۇنداق ھېس سىلەرنىڭ كۆڭلەڭلەرگە چۈشتىمۇ؟ سىلەر مۇشۇنى ھېس قىلدىڭلارمۇ؟ دېگەندە پەيغەمبەر ساھابە كىراملار دېدىكى، ھەئە، يا رەسۇلۇللا، ئاشۇنداق بولدى دېگەندە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ذاك صريح الإيمان. ئەنە ئاشۇ ئوپئوچۇق ئىماندۇر. يەنى ئاشۇ، يەنى شەيتان سىلەرنىڭ كۆڭلۈڭلەرگە تاشلىغان ئاشۇنداق يامان خىياللارنى قوبۇل قىلىشتىن سىلىنى توسقان، يەنى ئاشۇنداق يامان خىياللارنى سۆزلەشنى ناھايىتى ئېغىر گۇناھ ھېسابلايدىغان، ئۇنى سۆزلەشنى يامان كۆرىدىغان ھالەتكە سىلىنى ئەكەلگەن ئاشۇ جەزمىيەت بولسا، ئەنە ئاشۇ ھەقىقىي، خالىس، ساپ بولغان ئىمان ئەنە ئاشۇ، دېگەن. يەنە مۇشۇ ھەقتە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمادىن بايان قىلىنغان بىر ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دەيدۇ. عن عبد الله بن عباس جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم فقال: يا رسول الله، إن أحدنا يجد في نفسه يعرض بالشيء لأن يكون همامة أحب إليه من أن يتكلم به. فقال: الله أكبر، الله أكبر، الله أكبر، الحمد لله الذي رد كيده إلى الوسوسة. ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇكى، ئۇ مۇنداق دېگەن: بىر ئادەم پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ مۇنداق دېگەن: يا رەسۇلۇللا، بىزنىڭ بىرىمىز ئۆزىنىڭ كۆڭلىدە ئۇنى سۆزلەش، ئۇنىڭغا كۈمە بولاپ كېتىش ئۇنى سۆزلىگەندىن سۆيۈملۈكراق كۆرۈلىدىغان مۇشۇنداق بىر ئىشلارنى قەلبىدە تېپىۋاتىدۇ. يەنى بىزنىڭ بىرىمىز قەلبىدە شۇنداق بىر نەرسىلەرنى تاپىدۇكى، ئۇ شۇ نەرسىنى سۆزلەش ئۆزىنىڭ كۈمە بولاپ كېتىشى ئۇنى سۆزلىگەندىن ئۇنىڭغا ئۆزىگە سۆيۈملۈكراك بولىدىغان. مۇشۇنداق ھالەت بولىدۇ بەزىمىز. مۇنداق ئەھۋاللار بىزدە يۈز بېرىۋاتىدۇ دېگەندە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ئاللا ئەڭ بۈيۈك، ئاللا ئەڭ بۈيۈك، ئاللا ئەڭ بۈيۈك. الحمد لله الذي رد كيده إلى الوسوسة. شەيتاننىڭ ھىيلە-مىكىرلىرىنى ۋەسۋەسىگە ئايلاندۇرۇۋاتقان ئاللاھقا ھەمدلەر بولسۇن، دېگەن. يەنى شەيتاننىڭ سىلەرنى ئازدۇرۇشتىن ئىبارەت، دىندىن چىقىرىشتىن ئىبارەت بۇ ھىيلە-مىكىرلىرىنى ئاللا ۋەسۋەسىگە ئايلاندۇرۇۋەتتى. مانا بۇ ھازىر سىلىنىڭ قەلبىڭلاردا پەيدا بولغىنى پەقەت بىر ۋەسۋەسە، شەيتاننىڭ سىلىنىڭ قەلبىڭلارغا سالغان بىر ۋەسۋەسە. مۇشۇنداق ۋەسۋەسىگە ئايلاندۇرۇۋاتقان ئاللاھقا ھەمدلەر بولسۇن، دېگەن. ئەمدى يۇقىرىقى ئۈچ ھەدىسقا قارايدىغان بولساق، شەيتان مۇئمىننىڭ ئەشەددىي دۈشمىنى. مۇئمىنغا شەيتاندىنمۇ يامان دۈشمەن يوق. شەيتان مۇئمىنغا قانداق دۈشمەنلىك قىلىدۇ دېگەندە، كۇپۇرلۇقنى ۋەسۋەسە قىلىدۇ. ھەر خىل شۈبھىلەرنى تاشلايدۇ. شەيتان مۇئمىنغا داۋاملىق ئۇرۇش قىلىدۇ. ئۇ مۇئمىن بىلەن جەننەتنىڭ ئوتتۇرىسىدا توسالغۇ بولۇش ئۈچۈن، مۇئمىننىڭ جەننەتكە كىرىشىگە توسالغۇ بولۇش ئۈچۈن، مۇئمىننى ئاللا جامائىتىدىن ئىبلىس جامائىتىگە چىقىرىش ئۈچۈن داۋاملىق ئۇرۇش قىلىپ، مۇشۇ مۇئمىننىڭ ئوڭ تەرىپىدىن كېلىدۇ. ئوڭ تەرىپىدىن كېلىش بىر يول تاپالمىسا، سول تەرىپىدىن كېلىدۇ، ئالدىدىن كېلىدۇ، ئارقىدىن كېلىدۇ، ھەر تەرەپلەردىن كېلىپ، ئۇ مۇشۇ مۇئمىنغا داۋاملىق ئۇرۇش قىلىدۇ. داۋاملىق ئۇنىڭغا دۈشمەنلىك قىلىدۇ. ئاشۇنداق ھالەتتە بولغاچقا، مانا بۇ شەيتان، يەنى ئىمانى ئاجىز بولغان كىشىلەرنى تاپقان چاغدا، ئىمانى ئاجىز بولغان كىشىلەرنى ھەر خىل شەھۋەت، ھەر خىل يامان ئىشلارغا قىزىقلاندۇرۇش ئىشىنى ئېلىپ بارىدۇ. مەئسىيەتلەردىنگە قىزىقلاندۇرىدۇ. ئىنساننى ھالاك قىلىدىغان مۇبىقات، ئىنسانلارنى ھالاك قىلىدىغان ئىشلارغا قىزىقلاندۇرىدۇ. ئاللاھقا ئىتائەت قىلىشتىن يىراقلاشتۇرۇشقا قىزىقلاندۇرىدۇ، يىراقلىشىشقا قىزىقلاندۇرىدۇ. ئاللاھنىڭ ئىنسانغا، مۇئمىنغا ۋاجىپ قىلغان ۋاجىباتلىرىدا ھۇرۇنلۇق قىلىشقا كۈشكۈرتىدۇ. ھەتتا ئاخىرىدا ئۇ ئاجىز، ئىمانى ئاجىز بولغان مۇئمىننى ئۇ دىندىن ئاسانلام چىقىپ كېتىدىغان ھالەتكە ئېلىپ بارىدۇ. ئىمانىي جەھەتتە تەۋرىنىشكە ئېلىپ بارىدۇ. مانا بۇ ئاجىز مۇئمىنلەردە بۇنداق پائالىيەتلەرنى ئېلىپ بارغان بولسا، بۇ ئىبلىس، يەنى شەيتان، بۇ ئىمانى كۈچلۈك مۇئمىنلەرنى ئۇ ئۇنداق ئىشلارغا ئېلىپ بېرىشىدىن مەئسىيەتكە ئېلىپ بارالمايدۇ. تائەتلەردىن چەكلىيەلمەيدۇ. ئۇنداق بولسا ئىمانى كۈچلۈك مۇئمىن بىلەن شەيتان ئۇرۇش قىلمامدۇ؟ ئۇنىڭ بىلەن ھېچقانداق ئىش قىلمامدۇ دېسە، ياق. ئۇنىڭغا يەنە باشقا نۇقتىدىن ھەرىكەت قىلىدۇ. يەنى ئىمانى كۈچلۈك بولغان مۇئمىنلەرنى مەئسىيەتكە ئېلىپ بېرىشتىن ئۈمىدسىزلەنگەن، ئىمانى كۈچلۈك بولغان مۇئمىنلەرنى ئاللاھقا ئىتائەت قىلىشتىن توساشتىن ئۈمىدسىزلەنگەن بۇ شەيتان، بۇ ھېلىقى مۇئمىنغا باشقا بىر نۇقتىدىن ھۇجۇم قىلىدۇ. قايسى نۇقتىدىن ھۇجۇم قىلىدۇ دېگەندە، مۇئمىنغا تەپەككۇر نامى بىلەن ھۇجۇم قىلىدۇ. يەنى ئاللا سۇبھانە ياراتقۇچى ھەققىدە تەپەككۇر قىلىش نامى بىلەن، ئاللانىڭ ئىسىم سۈپەتلىرىدە تەپەككۇر قىلىش، ئاللانىڭ كامالى قۇدرىتىدە تەپەككۇر قىلىش، ئاسمانلارنى ياراتقان، زېمىننى ياراتقان، پۈتكۈل كائىناتنى ياراتقان ئاللانىڭ قۇدرىتى ھەققىدە تەپەككۇر قىلىش، ئويلىنىش نامى بىلەن ئۇنىڭغا ھۇجۇم قىلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ شەيتان ئۇنى ئەنە شۇنداق ئاللانىڭ ياراتقۇچىسى ھەققىدە تەپەككۇر قىلدۇرتۇش، ئاللانىڭ سۈپەتلىرى، قۇدرەتلىرى تەپەككۇر قىلدۇرتۇش ئارقىلىق، مۇشۇنداق ھەر خىل سوئاللارنى تاشلاش ئارقىلىق بۇ تەدرىجىي ھالەتتە بۇ سوئاللاردىن، بۇ سوئالدىن سوئالغا، سوئالدىن سوئالغا يۆتكەپ، ئاللانىڭ ياراتقان مەخلۇقاتلىرى ھەققىدە سوئال قىلىشقا ئېلىپ بارىدۇ. ئەڭ ئاخىرىدا ئاللانى ھېلىقى ناھايىتى يامان، ئادەم ئېغىزغا ئالغىلى بولمايدىغان، ئېلىشتىن ناھايىتى مۇشۇنداق بىر نېمە قىلىدىغان، ئەيمىنىدىغان، يەنى ئېغىزغا ئېلىشتىن قورقىدىغان ھالەتكە مۇشۇنداق سوئاللارنىمۇ قەلبىگە تاشلايدۇ. ئاندىن بۇ كۈچلۈك، ئىمانى كۈچلۈك بولغان مۇئمىن، بۇنداق ئىمان مۇئمىننىڭ قەلبىدە بۇ خىل تۇيغۇلار، بۇ خىل خىياللار بەك ئېغىر، چوڭ، كاتتا بىر گۇناھ ھېس قىلىنىپ، ئۇ بۇ ئۆزىنىڭ ئەقىدىسىنىڭ ئالدىدا بۇ خىل ۋەسۋەسىدە بەك چوڭ ھېسابلاپ، بۇنى بىر ئادەمگە سۆزلەشتىن ھايا قىلىدىغان ھالەتكە كېلىدۇ. ئاشۇ، مۇشۇنداق ھالەتلەر ساھابە كىراملاردىمۇ ھەم يۈز بەرگەن ۋە ئۇنىڭدىن ساھابىلاردا ئاللىقاچان يۈز بەرگەن يەردە ئاللىقاچان سىلى بىزدە بۇنداق ئەھۋاللار يۈز بېرىدۇ، بۇلار مەۋجۇت بولاپ تۇرىدۇ. شۇڭا چۈنكى ساھابە كىراملاردىن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ساھابىلىرىدىن نۇرغۇن ئادەملەر مۇشۇنداق ساھابىلەر مۇشۇنداق بىر ئەھۋاللارغا دۇچ كەلگەن. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مۇشۇ مەسىلىلەرنى سورىغاندا، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇلارنى، ئۇلارنىڭ ئىمانىدا ئۇلارنى ئەمىن قىلغان. ئۇلارنى، ئۇلارغا مۆمىن ئەنە ئاشۇنداق شەيتان ئۇنىڭغا ۋەسۋەسە قىلغان ۋەسۋەسىلەرنى ناھايىتى چوڭ ساناش، ئۇنى ئېغىر جىنايەت سانايدىغان دەرىجىگە مۆمىن يېتىپ بارغان بولسا، ئۇ مۆمىن ساپ ئىمانغا يېتىپ بارغانلىقىنى خەۋەر بەرگەن. خالىس ئىمانغا يېتىپ بارغانلىقىنى خەۋەر بەرگەن. ۋە شۇنداقلا مۆمىننىڭ ئاشۇنداق ئەھۋاللار يۈز بەرگەندە، بۇ سوئاللارنىڭ ئاخىرىنى داۋاملاشتۇرماستىن، ئۇنىڭدا دەرھال توختىۋېلىشنىڭ لازىملىقىنى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىلەن بۇ شەيتانىي رەجىمدىن، قوغلاندى شەيتاندىن ئاللاھقا سېغىنىشىنىڭ لازىملىقىنى ئالاھىدە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەۋەر بەرگەن. ئەنە رەسۇلۇللا ئاشۇنداق خەۋەر بەرگەن ھەدىسلارنىڭ قاتارىدىن مۇشۇ ھەدىستە، يەنى مۇشۇ 51-ھەدىستە، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، إن الله تجاوز عن أمتي ما حدثت به أنفسهم. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مېنىڭ ئۈممىتىمدىن، ئۈممىتىم قەلبلىرىدە پەيدا قىلغان مۇشۇنداق يامان ۋەسۋەسىلەرنى ئۈممىتىمدىن ئۆتۈۋەتتى، ئۈممىتىم مادامىكى ئۇنىڭغا ئەمەل قىلمىغان بولسا ياكى ئۇنى سۆزلىمىگەن بولسا. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنساننىڭ قەلبىدە پەيدا بولغان مۇشۇنداق يامان، بىز يۇقىرىدا دېگەندەك ئاشۇنداق شەيتاننىڭ ۋەسۋەسىلىرى سەۋەبلىك ئاللا بۇ ئىنساننى جازالىمايدۇ. ئىنسان مۇشۇنى ئەمەل قىلمىسا، بۇ ۋەسۋەسىنىڭ كەينىگە چۈشۈپ ئەمەل قىلمىسا، شۇ ۋەسۋەسىنى سۆزلەپ يۈرمىسە، بۇنىڭغا قارىتا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شەيتان ۋەسۋەسىلىرىنىڭ سەۋەبىدىن ئىنساننى ئاللا تائالا جازالىمايدۇ. يەنە 52-ھەدىسىدە بىز بايام دەپ ئۆتكەن ئىككىنچى ھەدىسىمىز، مۇشۇ ئومۇمىي كىتابنىڭ 52-ھەدىسىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا نۇرغۇن ساھابىلەر كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قەلبىمىزدە مۇشۇنداق ئۇنى سۆزلىشىمىز ناھايىتى ئېغىر سانايدىغان نەرسىلەرنى، ئۇ بەك قەبىھ ئىش بولغانلىقتىن ئېغىر سانايدىغان ئىشلارنى بىز ھېس قىلىۋاتىمىز. بۇ بىزنىڭ قەلبىمىزدە مەۋجۇت بولاۋاتىدۇ دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلاردىن ھەقىقەتەن شۇنداق ئىشلارنىڭ يۈز بەرگەنلىكىنى كۈچەيتىپ، قەد ۋەجەدتۇمۇھۇمۇ، زادى ئاشۇنداق ئىشنى تاپتىڭلارمۇ دېگەندە، ئۇلار ھەئە دېگەندە، دېگەنكى، زالىكە سەرىھۇل ئىمان. قاسى ئاشۇ سەرىھۇل ئىمان دېدى. يەنى قاسى ئاشۇ ھەقىقىي ساپ ئىمان ئاشۇ دېدى. قاسى، يەنى قەلبتە ۋەسۋەسىنىڭ پەيدا بولغانلىقىمۇ؟ ياق. بۇ يەردە قەلبتە ۋەسۋەسىنىڭ پەيدا بولغانلىقى ھەقىقىي ساپ ئىمان ئەمەس. بۇ يەردە يەنى ئاشۇ شەيتان ئۇنى پەيدا سەۋەبچى بولغان يامان خىيال، يامان تۇيغۇلارنى، پىكىرلەرنى ئىنكار قىلىش، مۇنۇ بۇ ساپ ئىماننىڭ دەلىلى ئانا شۇ. يەنى ئاشۇنداق يامان تۇيغۇلارنىڭ كەينىگە كىرمەي، ئۇنى ھەتتا تىلغا ئېلىشنىمۇ ئېغىر دەرىجىدە يامان كۆرىدىغان ھالەتكە كەلگەنلىكنىڭ ئۆزى مانا بۇ ساپ ئىمان. چۈنكى ئۇ شەيتاننىڭ ۋەسۋەسىسى ھەرگىزمۇ ئۇ يەردە ساپ ئىمان بولمايدۇ. بەلكى ئۇ چۈنكى شەيتاننىڭ تەرىپىدىن، شەيتاننىڭ ھىيلىسى ئۇ ۋەسۋەسە. لېكىن ئاشۇنى يامان كۆرۈشنىڭ ئۆزى، ئۇنىڭ دەرھال ئاشۇنداق بىر ۋەسۋەسىنى كەلگەندە ئۇنىڭ كەينىگە كىرمەستىن توختىۋېلىشى، ئۇنىڭدىن ئاللاھ تائالاغا سېغىنىشى، مانا بۇ سەرىھۇل ئىمان ماۋۇ ھېسابلىنىدۇ. شۇڭا سەرىھۇل ئىمان ئاشۇ ۋەسۋەسىلەرنىڭ قەبىھلىكىنى بىلىش، ئۇنى قوبۇل قىلماسلىق ۋە ئۇنى دەرھال ئۇنىڭدىن قېچىش، يەنى ئۇنى تەرك ئېتىش، مانا بۇ سەرىھۇل ئىمان، يەنى ساپ ئىمان مۇشۇ بولىدۇ. ئەمدى 53-ھەدىستە ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇما بايان قىلغان 53-ھەدىستە بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا شىكايەت قىلىپ، ئەنە ئاشۇنداق يامان تۇيغۇ خىياللارنى ئويلىسا، ئاشۇنداق قەلبىگە كېلىدىغانلىقىنى دېگەن چاغدا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاخىرىدا نېمە دەيدۇ دېسىڭىز، الحمد لله الذي رد كيده إلى الوسوسة. شەيتان ھىيلە-مىكىرلىرىنى ۋەسۋەسىگە ئايلاندۇرۇۋاتقان ئاللاھقا مەدھىيەلەر بولسۇن دەيدۇ. شەيتاننىڭ ھىيلىسى، دېمەك، شۇ ئەڭ ئاخىرىدا شەيتان نۇرغۇن ھىيلە-مىكىرلەرنى ئىنسانغا ھىيلىلەرنى قۇرغان بولسا، تۇزاقلارنى، ھەر خىل تۇزاقلارنى قۇرغان بولسىمۇ، ئۇ ئىنسانغا ھېچقانداق بىر، مۇئمىنغا تەسىر كۆرسىتەلمىگەچكە، ئۇنىڭغا ھېچقانداق بىر نەرسە زىيان سالالمىغانلىقى، ئەڭ ئاخىرىدا ئۇنىڭ ئاشۇ ھىيلىلىرى پەقەت ئىنسانغا زەرەر يەتكۈزەلمەيدىغان بىر ۋەسۋەسىگە ئايلانغانلىقى. ئەمما پەقەت ئىنساننى بىر خىل غەمگە تاشلاغانلىقىدىن باشقا زەرەر يەتكۈزەلمەيدىغانلىقى ۋەسۋەسە ئىنسانغا. ئۇنىڭغا ئەمەل قىلمىسا، ئۇنى بۇ ئەلھەمدۇلىللاھىللەزى رەددە كەيدەھۇ ئىلەل ۋەسۋەسە بىلەن رەسۇلۇللا ئىپادىلىگەن. ئەمدى ھەدىسنىڭ پىقھىي نۇقتىسىدىن قارىسا، ھەدىس ئىنساننىڭ قەلبىگە بۇنداق چۈشىدىغان نەرسىلەر تۆت تۈرگە بۆلۈنىدۇ. تۆت تۈرگە بۆلۈنىدۇ. بىرىنچىسى ئەل خاتىر ۋەل ھاۋاجىس دەيمىز. يەنى ئىنساننىڭ قەلبىدىكى بىر خىل تەشۋىشلەر. تەشۋىش. يەنى ئىنساننىڭ قەلبىگە بىر نەرسە پەيدا بولىدۇ، ئۇ دەرھال كېتىدۇ. ھەرگىز قەلبتە ئورۇنلاشمايدۇ. ئۇ دەرھال يوقىلىدۇ، قەلبتە ئورۇنلاشمايدۇ. مانا بۇ ۋەسۋەسە. بۇ خىل تەشۋىشلەر مۇشۇنداق يامان ئىشلار توغرىسىدا بولاپ قالغان بولسا، يامان خىياللار توغرىسىدا ياكى يامان ئەمەللەر توغرىسىدا بولاپ قالغان بولسا، مانا بۇ مەئپۇن ئەنھۇ، يەنى ئىختىلاپ يوق بۇنىڭ ئەپۇ قىلىنىدىغانلىقىدا. چوقۇم بۇ ئەپۇ قىلىنىدۇ. ئىككىنچىسى تەرەددۇت شەكلى، يەنى ئىككىلىنىش، تەرەددۇت. يەنى تەرەددۇت دېگەن نېمە دېسە، يۇقىرىقى تەشۋىشتىن بىر دەرىجە يۇقىرى. يەنى يۇقىرى بولۇپ، بۇ ئىنسان بۇ نەرسە تەرەددۇت دېگەندە ئۇنى ئايدا يامان بەزى نەرسىلەرنى ئويلايدۇ. ۋاي، بۇنى قىلسام قانداق بولىدۇ دەپ دەرھال تاشلايدۇ. يەنە ئويلايدۇ، يەنە قاچىدۇ. ئويلايدۇ، بىر قېتىم قىلىشنى ئويلايدۇ، بىر قېتىم تەرك ئېتىشنى ئويلايدۇ. قىلاي دەيدۇ، ۋاي قىلسام بولماي دەيدۇ. دەرھال مۇشۇنداق ئىككى خىل ھالەتتە تەرەددۇت بىلەن، دېگىنىم يەنە قەست بىلەن تەركنىڭ ئوتتۇرىسىدا، قىلىشنى مەقسەت قىلىش بىلەن ئۇنى تەرك ئېتىشنى مەقسەت قىلىش ئوتتۇرىسىدا مۇشۇنداق تۇرىدۇ. بۇمۇ ئەگەر مۇشۇ سەييئات، مۇشۇ ناچار ئىشلاردا بولۇپ قالغان بولسا، بۇمۇ ھەم ئەپۇ قىلىنىدۇ. ئۈچىنچىسى، يەنى بۇ تەرەددۇتتىن يۇقىرى قىسمى. يەنى 100 پىرسەنتلىك بويىچە تۆتكە بۆلگەن ۋاقتىمىزدا، بىرىنچىسى ھېلىقى ھاجىز، يەنى خاتىرە 25 پىرسەنتنى ئۆز ئىچىگە ئالسا، تەرەددۇت 50 پىرسەنت ھالەتنى كۆرسەتسە، ماۋۇ 50دىن يۇقىرى، 90دىن تۆۋەن بولغان قىسمىنى كۆرسىتىپ بېرىدۇ. يەنى ئۈچىنچى قىسمى تەرجىھۇل قەست دەيمىز. قىلىش مەقسىتىنى كۈچەيتىشى. يەنى ئۈچىنچى قىسمى ئەلھەم دەيمىز بۇ يەردە. ئەلھەممۇ ۋە تەرجىھۇل قەست دەيمىز. يەنى ئۈچىنچىسى مەقسەت. يەنى قىلىش تەرىپى كۈچلۈك، تاشلاش تەرىپى ئاجىز بولغىنى. بىر ئىشنى قىلىشقا مايىل بولغان، ئۇنىڭدىن قاچمىغان، ئۇنى قىلىشقا بىر خىل رىغبىتى بار. قىلماسلىققا بولغان رىغبىتىدىن قىلىشقا بولغان رىغبىتى كۈچلۈك بولغان ئىشلارنى. ئەمما ھەقىقىي ئەزمى ۋە تەسمىم دەرىجىسىگە يەتمىگەن. يەنى مۇشۇنداق كەسكىن ئىرادىگە، كەسكىن جەزمىيەت دەرىجىسىگە يەتمىگەن، ئۇنىڭ تۆۋىنىدە بولغان بىر خىل مۇشۇنداق ئويلارنى كۆرسىتىپ تۇرىدۇ. يەنى بۇ خىل ھالەتتە مۇشۇنداق قىلىشقا، قىلاي دەپ، قىلىش تۇيغۇسى بەك يۇقىرى بولغان قىسمىنى كۆرسىتىپ تۇرىدۇ. مانا بۇ ئىنساننىڭ قەلبىدە پەيدا بولغان ئۈچىنچى تۈرلۈك نەرسە بولۇپ، بۇمۇ مۇشۇ يۇقىرىدىكى ھەدىسلەرنىڭ تېكىستىگە تايانغان ئاساستا بۇمۇ ھەم ئەپۇ قىلىنىدۇ. ئەمما تۆتىنچى قىسمى، يەنى ما ئۈچ تۈرى بۇ ياخشى ئىشلار ھەققىدە بولسا، ياخشى ھەسەناتلار توغرىسىدا بولسا ھېچ مەسىلە يوق. ئۇنىڭدا ئاللا تائالانىڭ پەزلى مەرھەمىتىگە ئېرىشىدۇ. ئەمما يامان ئىشلاردا بولسا ئەپۇ قىلىنىدۇ. ئەمما تۆتىنچى قىسمى چۈشۈرسە ئەل ئەزم دەيمىز. يەنى كەسكىن ئىرادە، كەسكىن بەل باغلاش شۇ ئىشنى قىلىشقا. مانا بۇ بىر ئىشقا مايىل بولغانلىقى، شۇ ئىشنى قەتئىي قىلىشقا بەل باغلىغانلىقى، يەنى قىلىش كۈچنىڭ ئىنتايىن كۈچلۈك بولغان، تەرەددۇت ئەسلا ئۇنىڭدا مۇمكىن بولمىغان قىسمىنى كۆرسىتىپ تۇرىدۇ. ئەمدى بۇ ئىككى تۈرگە بۆلۈنىدۇ. بۇ كەسكىن ئىرادە بىلەن بولغىنى قەلبتە مۇكەممەل ئورۇنلاشقىنىنى كۆرسىتىپ، بۇ ئىككى تۈردە بولىدۇ. يەنە بىرى ياكى بۇ كەسكىن ئىرادىسى ئەقىدە ھەققىدە بولىدۇ. يەنى قەلب ئەمەللىرى ھەققىدە بولىدۇ. ئەمدى ياكى باشقا جاۋارىھ ئەزالار بىلەن بۇتقانلاردا بولىدۇ. دېمەك، بۇ شەيتاندىن كەلگەن ۋەسۋەسىگە كەسكىن ئىرادە باغلاش ياكى شەيتاندىن كەلگەن ۋەسۋەسىنى قىلىشنى مەقسەت قىلىش، يا شەيتاندىن كەلگەن ۋەسۋەسىگە تەرەددۇتتا بولۇش، ياكى شەيتاندىن كەلگەن ۋەسۋەسىنى مۇنداق خىيالىدىن ئۆتكۈزۈش. بۇ تۆت تۈرىنىڭ تۆتىنچى تۈرى شەيتاندىن كەلگەن ۋەسۋەسىنىڭ كەينىگە كىرىپ، بۇنى كەسكىن قىلىش ئىرادىسىدە بولۇش. مەسىلەن، بۇ ئەقىدە ھەققىدە بولىدۇ بىر قىسمى، يەنە بىر قىسمى باشقا مۇشۇ ئەمەللەر ھەققىدە بولىدۇ، ئەقىدىدىن باشقا تۈرلەردە بولىدۇ. مەسىلەن، ئەقىدىدە بولغىنى، مەسىلەن، ئاللا تائالاغا ئىشىنىش، پەيغەمبەرگە ئىشىنىش توغرىسىدا شەيتان ۋەسۋەسە قىلىپ، ئاللاھقا بولغان ئىمانىدا شەك قىلىدىغان، پەيغەمبەرنىڭ پەيغەمبەرلىكىدە شەك قىلىدىغان، ئۇنى قەلبىي جەھەتتە ئۇنى ئىنكار قىلىش، بۇنداق ئەھۋاللار يۈز بېرىدىغان ئەھۋال يۈز بېرىدۇ. ئەگەر مۇشۇ دەرىجىدە زادى شەيتاندىن كەلگەن، شەيتان ئىنساننىڭ قەلبىگە ئاللاھنىڭ يوقلۇقىدا خېلى ۋەسۋەسىنى سېلىپتۇ. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئاللاھنىڭ پەيغەمبىرى ئەمەسكەنلىكى توغرىسىدا ۋەسۋەسىنى سالغان بولسا، بۇنىڭدا دەرھال شۇ ئىنسان زادى مۇشۇنىڭغا كەسكىن ئىرادە كېلىپ، زادى مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللاھنىڭ پەيغەمبىرى ئەمەس دېگەندەك، مۇنداق قەلبىي جەزمىيەتلەر شەكىللەنگەن بولسا، بۇ جەزمەن، بۇ خىل ۋەسۋەسە بىلەن ئىنسان كاپىر بولىدۇ. شەرتسىز بۇنىڭ بىلەن جازالىنىدۇ. ئەمما ئەقىدە ھەققىدە ئەمەسكەن، باشقا مەسىيەتلەر ھەققىدە ئىكەن بولسا، مۇشۇنداق، ئۇنىڭدىمۇ كەسكىن ئىرادە. يەنى شەيتان ۋەسۋەسە قىپتۇكى، ئوغرىلىق قىلىشقا ۋەسۋەسە قىپتۇ. ياكى بىر زىنا پاھىشە بىلەن شۇغۇللىنىشقا ۋەسۋەسە قىپتۇ. يەنى شەرىئەت چەكلىگەن ئەمەللەردىن بىردە بىر ئەمەلگە ۋەسۋەسە قىلغان بولسا شەيتان، ئەمما بۇنىڭغا ئىنسان كەسكىن شۇنداق قىلمىغان بولسىمۇ، تېخى كەسكىن قىلىمەن دەپ ئىرادە باغلىغان بولسا، بۇنىڭدا جازالىنامدۇ، جازالانمامدۇ دېگەندە، ئۆلىمالار ئوتتۇرىسىدا ئىختىلاپ باركى، جازالىنىدۇ دېگەن قاراش كۈچلۈك چىقىدۇ. يەنى، ئەمما بىز يۇقىرىدا سۆزلىگەن ھەدىسلىرىمىزچۇ دېسە، يەنى بىز بۇ ئەپۇ ھەدىسلىرى كەسكىن ئىرادىگە بارمىغان تېخى، يۇقىرىقى ئۈچ تۈردىكى مۇشۇ شەيتاننىڭ ۋەسۋەسىسىگە قارىتىلىدۇ. ئەگەر ئىنساندا زادى ئاشۇنداق شەيتاننىڭ ۋەسۋەسىسى يامان ئىشلارنى قىلىشقا ۋەسۋەسە قىلغان بولسا، شۇنى قىلىشقا كەسكىن ئىرادىگە كەلگەن بولسا، قىلمىغان بولسىمۇ، بۇنىڭغا قارىتا جازالىنىدۇ دەپ قارىلىدۇ. يۇقىرىدا ئۇ ما لم تعمل أو تتكلم، يتكلم، يەنى ئۇ ئەمەل قىلمىغان بولسا ياكى سۆزلىمىگەن بولسا دەيمىز، ئۇ يەنى كەسكىن ئىرادىگە بارمىغان قىسمىنى كۆرسىتىپ تۇرىدۇ. ئەمدى مۇشۇ يۇقىرىقى ھەدىسلەرنىڭ ئومۇمىيىتىدىن مۇھىم نۇقتىلىرىغا قارايدىغان بولساق، ئىنسان بىر مەسىيەتنى قىلىشقا كەسكىن ئىرادە باغلىغانلىقى بىلەن، بىر مەسىيەتنى قىلىشقا كەسكىن جەزمىي ئىرادە باغلىغانلىقى بىلەن جازالىنىدۇ دېگەنلىكى چىقىدۇ بىرىنچىدىن. ئىككىنچىسى، شەيتان ئىنسانغا داۋاملىق ۋەسۋەسە قىلىدۇ. ئاخىرى ئىنساننى ئۇ ئىماندىن چىقىرىۋېتىش ئۈچۈن داۋاملىق ۋەسۋەسە قىلىدۇ. شۇڭا مۇئمىن بۇنىڭغا ئالاھىدە دىققەت قىلىشى كېرەك. ئۈچىنچىسى، مۇئمىننىڭ شەيتاننىڭ ۋەسۋەسىسىگە بولغان پوزىتسىيەسى، مەيدانى، شەيتاننىڭ شۈبھىلەرنى تاشلىغان شۈبھىلىرىگە بولغان مۇئمىننىڭ پوزىتسىيە مەيدانى، جىم تۇرۇش، ئۇنى سۆزلىمەسلىك ۋە ئۇنى سۆزلىمەسلىك، ئۇنىڭغا ئەمەلغۇ قىلماسلىق، قەۋلىي بولۇشى مۇمكىن ئەمەل، قەۋلىي بولاپ قالسا سۆزلىمەسلىك، ئەمەلىي ھەرىكەتلەردە ئۇنى قىلماسلىق، بەلكى نېمە قىلىش؟ يەستەئىزۇ بىللا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا سېغىنىش، ئاللاغا سېغىنىش، بۇ شەيتاننىڭ ۋەسۋەسىسىدىن پانا تىلەش لازىملىقى چىقىدۇ. تۆتىنچىسى، ئەمدى ئىنسان نەپسىنىڭ ئىختىيارسىز مۇشۇنداق ۋەسۋەسىلەرنىڭ ئىنسان نەپسىدە پەيدا بولۇشى بىلەن ئىنسان جازالانمايدۇ. بەشىنچىسى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئۈممىتى مۇھەممەدىيەنى تاقىتى يوق ئىشقا تەكلىپ قىلمايدۇ دېگەن مەزمۇنلار چىقىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى شەيتاننىڭ ۋەسۋەسىلىرىدىن ساقلىسۇن. شەيتاننىڭ ۋەسۋەسىلىرىگە كىرىپ قېلىشتىن، ئۇنىڭ ۋەسۋەسىسىگە ئەمەل قىلىشتىن ئاللا بىزنى ساقلىسۇن. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.